Hey guys, how are you doing? Hope you are doing great and welcome back to another English class with us, Learn and Enjoy. In today's lesson, we're gonna read a text about problem-solving skills. سلام به همگی. امیدوارم حالتون خوب باشه. به درس دیگه از زبان انگلیسی از مجموع درس‌های Learn and Enjoy با من سحر خوش اومدید. در درس امروز یک متن خواندن و درک مطلب داریم. متنی علمی هست، پر از کلمات جدید و جالب، همچنین به اطلاعات عمومیتون هم اضافه می‌کنه و در مورد مهارت‌های حل مسئله است. حتما تا پایان این درس با ما همراه باشید. But before we start, subscribe our channel and hit the bell to get informed of our latest videos. So, let's get started. درس امروزمون عنوانش هست Thinking Outside the Box، یعنی خارج از چارچوب فکر کردن. باکس اینجا منظور جعبه نیست، به اصطلاح خودمونی یعنی خارج از چارچوب فکر کردن، یعنی یک کمی ذهنمون رو باز کنیم، فراتر از اون رو ببینیم. و یک متن ریدینگ داریم، ریدینگ کامپریهنشن، با استفاده از ساختار مجهولی که تو درس‌های گذشته خوندیم و جملات سببی. عنوان این ریدینگ هست Developing Your Problem Solving Skills. این متن نه تنها متن خواندن و درک مطلب هست، بلکه در مورد بهبود بخشیدن مهارت‌های حل مسئله هستیم. این یک تکنیکی هست که امروزه هم خیلی تو بورس و دربارش کلاس‌ها و جلسات زیادی گذاشته میشه. بریم با هم اول مثل همیشه متن رو یک بار بخونیم و بعد برگردیم سراغ لغت‌ها و ساختارها و نکاتی که در متن هست. Developing your problem solving skills. Can you solve these two classic puzzles? 1. You have a candle and a box of thumbtacks. How can you attach the candle to the wall? 2. Two ropes hang from the ceiling. They're too far apart for you to hold both ropes at the same time. They need to be tied together. How can you tie them? Daily life presents us with a huge variety of problems, many of which seem to have no ready or easy solutions. From deciding which apartment to rent to figuring out how to tackle an assignment at school or work, or even handling relationships, day in and day out, we have to find ways of solving our problems. Techniques like brainstorming, mind mapping, or listing the pros and cons of different options take an analytical approach and involve left brain thinking. While these techniques can be successful and lead to solutions, good problem solvers tend to switch between this analytical left brain thinking and a more creative and emotional right brain approach. However, recent research into the brain's behavior while problem solving suggests that traditional techniques for solving problems, concentrating on a task and focusing on finding a solution, may not be the most effective after all. What might be more significant is simply inspiration, that sudden aha moment when the solution to a problem appears. Neuroscientist Mark Beeman's studies into brain activity show that inspiration happens in the brain's right temporal lobe, an area that isn't associated with concentration at all. It's an area of the brain that's responsible for facial recognition, connecting memories, and understanding language. Brain imaging scans show a constant low-frequency activity in this area, indicating that it's always quietly working in the background of our minds. Beeman suggests that when you're not focused on a particular task, for example, when you're relaxing before bed or taking a walk, the constant brain chatter quiets and the temporal lobe can make connections between distant, unrelated memories.
Less than 2 seconds before inspiration hits, there's a burst of high frequency activity, and Eureka, you have a solution. Now that scientists know where problem solving happens, they're beginning to understand how to improve it. In tests, people solve more puzzles after watching funny videos than after watching boring or scary movies. This is probably because the people who were watching the funny videos were more relaxed, thus allowing temporal lobe to perform more effectively. People were also more likely to solve the puzzles in an aha moment than by analysis. Beeman suggests this is because when people are happy, their brain notice a wider range of information. The conclusion seems to be that if you want to solve a problem, don't focus on it. Let your brain be quiet and the answer might arrive in a sudden flash of inspiration. Now try solving problems in the box again. Did it work? خب پایین صفحه هم پاسخ اون دوتا سوالی که اول متن بود رو نوشته برعکس براتون میخونم اونم. Answers number one. Tack the box to the wall and stand the candle on top. Number two. Attach something heavy to one of the ropes and swing it toward the other. خب اینم دوتا راه حلی که برای اون دوتا معمای کلاسیکی که مطرح شده بود براتون داده. بریم با هم در بخش بعدی درس و متن رو تحلیل و تجزیه تحلیل کنیم. با من همراه باشید. Developing your problem solving skills. همطور که اول درس هم گفتم skill به معنی مهارت هست و skill در واقع چیزی هست که اکتسابی هست، ما کسب میکنیم، something that we can learn and we can improve in ourselves، مثل مهارت های زبانی. Problem solving میشه حل مسئله و to develop something means to improve, to make it better, to extend, to expand, extend, expand. یعنی به معنای بست دادن یا بهبود بخشیدن مهارت‌های حل مسئله. اول درس دو تا سوال یا دو تا معما براتون مطرح کرده. Can you solve these two classic puzzles? میتونید این دو تا معمای کلاسیک رو حل کنید؟ که جوابش هم گفته، من فقط به لحاظ ترجمه براتون میخونم. You have a candle and a box of thumbtacks. خب یه شمع دارید و یه جعبه پونز thumbtacks، چون پونز رو اینجوری با انگشت شست فشار میدیم اسمش thumbtacks. How can you attach the candle to the wall؟ چطور میتونید شمع رو به دیوار بچسبونید؟ جوابش رو پایین صفحه داریم. Tack the box to the wall and stand the candle on top. بهترین کار اینه که جعبه رو با پونز به دیوار بچسبونیم و بعد شمع رو بذاریم روش. Number two. Two ropes hang from the ceiling. دو تا طناب از سقف آویزونن. They're too far apart for you to hold both ropes at the same time. اونا به قدری از هم دورن که شما نمیتونید هر دوتاشون رو به طور همزمان بگیرید. They need to be tied together. و لازمه که این دوتا به هم گره بخورن. How can you tie them? خب وقتی نمیتونید دوتا رو با هم بگیرید چطوری میتونید اونا رو گره بزنید؟ The answer is attach something heavy to one of the ropes. یه چیز سنگی میکی از تنها با آویزون کنید. Swing it toward the other. و اونو به طرف اون یکی هلش بدین، تابش بدین و بعد میتونید هر دوتا رو بگیرید و گره بزنید. خب این میشه creativity or problem solving skill. این نوع حل مسئله ها میشه یا روش خلاق یا روش حل مسئله، مهارت حل مسئله که میخوایم در موردش بخونیم ببینیم که این متن چی گفته. Daily life presents us with a huge variety of problems. Huge means large, numerous, enormous, very big. Huge به معنی خیلی بزرگ، عظیم. Variety means different types of something. Variety به معنی انواع مختلف چیزی که همون تنوع میگیم.
میگه که زندگی روزمره daily life presents us with huge variety of problems. مشکلات انواع بسیار زیادی از مشکلات رو جلوی ما میگذاره یا ما رو با انواع بسیار زیادی از مشکلات مواجه میکنه. Presents us یا به ما نشون میده مشکلات زیادی رو. Many of which seems to have no ready or easy solutions. Many of the problems. میگه که بسیاری از اونها به نظر میرسه که هیچ راه حل حاضر آماده و راحتی نداشته باشن. From deciding which apartment to rent. حالا این مشکلات چند تاش داره مثال میزنه. از انتخاب اینکه کدوم آپارتمان رو اجاره کنیم. To figuring out how to tackle an assignment at a school or work. تا از عهده تکلیفی در محل کار یا دانشگاه یا مدرسه بر اومدن. To tackle something means to manage to do it. به معنی از عهده چیزی بر اومدن، از پس چیزی بر اومدن. Tackle. تو فوتبال میگیم تکل کردن. همین کلمه تکل هست. وقتی تکل میکنه یه بازیکن، یعنی از پسش برمیاد دیگه، توپ رو خودش میگیره یا از زیر پای اون خارج میکنه. خب or even handling relationships یا حتی اداره کردن رابطه ها، روابط. Day in and day out we have to find ways of solving problems. هر روزی که میگذره، day in and day out، یعنی روز به روز، هر روز ما مجبوریم که روش‌هایی برای حل مشکلات خودمون پیدا کنیم. Techniques like brainstorming, mind mapping or listing the pros and cons of different options take an analytical approach and involve left brain thinking. خب اینجا چند تا از این تکنیک هایی که معمولا افراد برای حل مسائل و حل مشکلات روزمرشون به کار میبرن گفته. تکنیک هایی مثل brainstorming، شاید شنیده باشیم. brainstorming به معنی طوفان فکری، یعنی وقتی که، یا حالا فکر کردن گروهیه، وقتی یه موضوعی مطرح میشه و همه هرچی به ذهنشون میرسه بدون در نظر گرفتن جمعی مختلف میگن و بعد اون وقت از بین اونها میان انتخاب میکنن، لیست میکنن. brainstorming، طوفان فکری. mind mapping، نقشه ذهنی، اینکه میشینیم و به شکل یک چارت، به شکل گراف اون چیزهایی که داریم تو ذهنمون رو به شکل نقشه‌ای ترسیم میکنیم. or listing the pros and cons. pros و cons رو قبلا در متن‌های گذشته داشتیم. pros یعنی طرفدار، cons یعنی بر ضد چیزی. حالا اینجا pros and cons به معنی در واقع مزایا و معایبه. pros and cons of different options، مزایا و معایب آپشن های مختلف، گزینه های مختلف. take an analytical approach and involve left brain thinking. خب یک روش تحلیلی رو میطلبه. analytical means thinking about something in detailed way so that we can understand how it will go, what will happen, in detailed and intelligent way. تحلیلی. and involve left brain thinking. و شامل چی هست؟ تفکر نیمه چپ مغز هست. left brain thinking مسئول این کار هست. While these techniques can be successful and lead to solution، در حالی که این تکنیک ها، همین brainstorming، mind mapping و غیره، میتونن موفق باشن. and lead to solution. lead to means result in، و منجر به means in the end we come to something، و منجر به راه حل هایی بشن. Good problem solvers tend to switch between analytical or left brain thinking and a more creative and emotional or right brain approach. میگه در حالی که اون تکنیک هایی که گفتیم و مربوط به left brain thinking هن، تفکر بخش نیمه یه چپ مغز هستن، اما حلالان مسئله خوب، یعنی کسانی که در حل مسئله خوب هستند، مایلن که بین سویچ، یعنی سویچ کردن، تغییر دادن، تو سویچ بیتوین، که بین این دو بخش مغز، یعنی بخش تفکر تحلیلی analytical thinking که همون نیمه چپ هست left brain and a more creative and emotional approach و شیوه خلاقانه تر و احساسی تر که همون right brain هست، یعنی نیمه راست مغز هست، سویچ کنن، یعنی از هر دو بخش استفاده کنن.
یا اصلا از بخش راست استفاده کنن، یعنی این دوتا رو با هم عوض کنن، سویچ تغییر دادن، تعویض کردن. However، با این حال، recent research into the brain's behavior while problem solving suggest that traditional techniques for solving problems, concentrating on a task and focusing on finding a solution may not be the most effective after all. خب جمله ما یکم طولانی است، مجبوریم تیکه تیکه ترجمه کنیم، با اینکه ممکنه قشنگ به نظر نرسه جمله، ولی بعد میتونیم بچسبونیمش. خب میگه با این حال تحقیقات اخیر، recent research، recent means new، something that is done not very long ago، تحقیقات اخیر بر روی رفتار مغز، brain's behavior while problem solving، در حالی که مشغول حل مسئله هست، suggest that، این طور پیشنهاد میکنه یا اینو میگه که traditional techniques for solving problems، روش های تکنیک های سنتی حل مسئله، concentrating on task and focusing on finding a solution، که روی یک کار تمرکز میکنن، concentrate، focus به معنی تمرکز کردن، think only about one thing، think more carefully on one thing، که روی یک تسک، یک کار و به روی پیدا کردن راه حل اون مسئله تمرکز داره، may not be the most effective after all، بعد از همه اینها مؤثرترین راه ممکنه که نباشه، یعنی که فقط روی چیز تمرکز کنیم. What might be more significant is simply inspiration. Significant means important, noticeable. خب میگه که اون چیزی که مهمتر به نظر میرسه باشه، اون چیزی که مهمتر هست، simply inspiration، به طور ساده، به زبان ساده بخوام بگیم inspiration یا اون الهام هست. Inspire، الهام کردن. Inspiration، الهام. خب حالا این الهام چیه؟ توی جمله بعد گفته that sudden aha moment when the solution to a problem appears. خب اینجا خیلی قشنگ این الهام یا inspiration رو معنی کرده، میگه اون لحظه ناگهانی که میگیم آها، یعنی راه حل پیدا میکنیم، when the solution to a problem appears، وقتی که راه حل یک مشکل یهو جلوتون ظاهر میشه. Neuroscientist Mark Beeman's studies into the brain activity show that inspiration happens in the brain's right temporal lobe. خب neuroscientist, a scientist who studies the nerves or some kind of, we can say maybe neurologist. Neuroscientist به معنی عصب شناس، کسی که بر روی اعصاب و مغز در واقع تحقیق و بررسی میکنه. خب میگه که مارک بیمن که یک عصب شناس هست، مطالعات مارک بیمن که عصب شناس هست بر روی فعالیت های مغزی show that inspiration happens in the brain's right temporal lobe، نشون میده که این الهام در نیمه راست مغز اتفاق میفته. Temporal lobe، lobe همون lobe مغز میگیم، نیمه مغز یا بخش مغز میگیم، lobe، front lobe، back lobe، right lobe، left lobe داریم، خب بخش های مختلف مغز رو با عنوان lobe میگیم. Temporal lobe در واقع به بخش گیجگاهی مغز گفته میشه، یعنی این دو تا بخشی که در طرفین هست که حالا ما بخش راست و چپش کردیم. پس این عصب شناس به اسم مارک بیمن تحقیقاتی که روی فعالیت مغز کرده نشون میده که، یا گفته که، اون الهامی که اتفاق میفته در نیمه راست مغز اتفاق میفته، نه نیمه چپ. An area that isn't associated with concentration at all. گفتیم که یکی از راه‌های حل مسئله این که روش فوکس کنیم، concentrate، تمرکز کنیم، که left brain side بود، left brain lobe بود، نیمه چپ مشغول مخصوص تمرکز بود. حالا این میگه این اتفاق، این الهام تو نیمه راست اتفاق میفته، which is not associated، که به هیچ وجه مربوط به تمرکز نیست. It's an area of the brain that is responsible for facial recognition, connecting memories and understanding language. خب میگه این بخش، right brain side، مخصوص چی هست؟ این محدوده ای از مغز هست که مسئول
facial recognition. در واقع تشخیص صورت. ما دیدیم صورت افراد رو میبینیم، تشخیص میدیم این آشناس، اینو دیدم، اونو ندیدم، یا به خاطر میاریم اونا رو. facial recognition. دوستان دقت کنید کلمه facial رو. من خیلی با این کلمه دیدم که افراد بسیار زیاد، خصوصا الان که کارهای پوستی بود هست، اشتباه میگن. facial از face میاد. face یعنی صورت. facial یعنی مربوط به صورت. facial خیلی ها شنیدم اینو تلفظ میکنن فشیال، و تو شبکه های مجازی هم مینویسن و میگن نگید، تو رو خدا گوش بدید. facial recognition تشخیص صورت. connecting memories ربط دادن خاطره ها. اینکه حالا اون صورت رو میبینیم بعد یادم میفته اونجا دیدم، اون اتفاق افتاد، یا فلانجا با این آدم آشنا شدم مثلا. and understanding language و بخش فهمیدن زبانی. پس نیمه راست مغز مسئول این هاست. brain imaging scans show a constant low frequency activity in this area. تصویر برداری هایی که از مغز شده یک فعالیتی با فرکانس پایین، یعنی یه فعالیت خفیف دائمی، constant means continuous all the time، نشون داده که یک فعالیتی با فرکانس پایین، یعنی یک فعالیت خیلی کمی اما به طور دائمی در این محدوده وجود داره در این قسمت مغز. indicating that it's always quietly working in the background of our minds، که این نشون میده که این نیمه مغز همواره به آرامی در کمال آرامش و سکوت در حال کار کردن توی اون پس زمینه هست، یعنی حتی موقع خواب ما هم این داره کار میکنه. Beeman suggests that when you're not focused on a particular task، Beeman پیشنهاد میکنه که، یا میگه که، یا عقیده داره که وقتی شما روی یک تسک، روی کار خاصی تمرکز نکردید، particular means specific, special، روی کار خاص تمرکز ندارید، for example when you are relaxing before bed، مثلا وقتی قبل از اینکه برید برخت خواب ریلکس کردید، دراز کشیدید، or taking a walk، یا دارید قدم میزنید، the constant brain chatter quiets. chatter از chat میاد، این حرف زدن دائمی، میگیم چی به قول خودمون، میگیم نشخوار فکری، این سر و صداها، همهمه های دائمی مغز چی میشه؟ quiet، آروم میشه، ساکت میشه. and the temporal lobe can make connections between distant unrelated memories. خب وقتی این همهمه ها سر و صداها ساکت میشه، حالا اینجاست که این temporal lobe مغز، این بخش گیجگاهی، میتونه چی کار کنه؟ میتونه ارتباط بده بین خاطرات distant, far and unrelated و چیزایی که نامربوطه به اون مسئله، یعنی میتونه به همه چی فکر کنه، اینا رو بیاره تازه وسط و آپشنای مختلف رو در نظر بگیره. less than 2 seconds before inspiration hits there is a burst of high frequency activity. خب میگه در کمتر از 2 ثانیه قبل از اینکه اون الهام بیاد، 2 ثانیه قبل از اینکه یهو بفهمید راه حل رو یا یادتون بیفته، there is a burst of high frequency activity، یک انفجاری از یک فعالیت با فرکانس بالا، فعالیت شدید مغزی اتفاق میفته. and eureka. خب این کلمه eureka یک کلمه ای هست، عبارتی هست منصوب به ارشمیدس. ارشمیدس هر وقت یه چیزی رو کشف میکرده میگفته یوریکا. یعنی چی؟ یعنی یافتم. I found it. پیداش کردم. You have a solution. خب وقتی این یوریکا اتفاق میفته یعنی پیدا کردید دیگه، راه حل رو پیدا کردید. Now that scientists know where problem solving happens. خب الان که دانشمندان میدونن که کجا این حل مسئله اتفاق میفته، they are beginning to understand how to improve it. دارن شروع میکنن به فهمیدن اینکه چطور بتونن این بخش رو بهبودش بدن، توسعهش بدن. In tests people solved more puzzles
after watching funny videos than after watching boring or scary movies. خب در تست ها در آزمایش های آزمون هایی که انجام دادن people solved more puzzles. مردم یا افرادی که تحت آزمایش بودن معماها یا پازل های بیشتری رو حل کردن after watching funny videos, بعد از اینکه ویدیوهای خنده‌دار و جالب تماشا کردن than after watching boring or scary movies, نسبت به اونایی که فیلم های کسل کننده یا فیلم های ترسناک نگاه کرده بودن. This is probably because the people who were watching the funny videos were more relaxed. این به این خاطر احتمالاً که اونایی که داشتن فیلم های فانی و خنده‌دار می دیدن ریلکس تر بودن، آروم تر بودن. Thus allowing the temporal lobe to perform more effectively. بنابراین thus means so, therefore. بنابراین این امر، اینکه ریلکس بودن، آروم تر بودن، بهشون اجازه میداد که این بخش گیجگاهی temporal lobe مغزشون مؤثرتر به کار به کارش بپردازه، کارش رو انجام بده. Perform means function, to do its work. People were also more likely to solve the puzzles in an aha moment than by analysis. خب more likely means probably. More likely ربطی به like نداره ها، یعنی احتمالا. میکه همچنین افراد احتمالا بهتر میتونستن این معماها رو حل کنن در یک آها مومنت، یعنی sudden inspiration، در یک لحظه الهام ناگهانی، than by analysis، نسبت به اونایی که تجزیه تحلیل میکردن. یعنی اون آها مومنت نسبت به اون تجزیه تحلیل برتری داشت، بیشتر بود. Beeman suggests this is because when people are happy their brains notice a wider range of information. خب بیمن اینطور پیشنهاد میکنه که در این مورد میگه که این به این دلیله که وقتی افراد خوشحال هستند مغزشون دامنه وسیع تری از اطلاعات رو بهش توجه میکنه، به دامنه اطلاعات وسیع تری توجه میکنه. The conclusion seems to be that if you want to solve a problem, conclusion means the ending result، یعنی نتیجه گیری که از کل جمع‌بندی که از کل این متن میتونیم بکنیم. خب میگه به نظر میرسه نتیجه این باشه که if you want to solve a problem، اگه میخواید یک مسئله رو حل کنید، don't focus on it، روش تمرکز نکنید، قفلی نزنید روش، به زبون خیلی خودمونی. Let your brain be quiet and the answer might arrive in a sudden flash of inspiration. خب let your brain be quiet، اجازه بدید که مغزتون آروم باشه، and the answer might arrive، و ممکنه که این جواب، این پاسخ، این مسئله برسه. کی برسه؟ in a sudden flash of inspiration، در یک لحظه فلش زدن یا برق زدن چی؟ اون الهام. Now try solving the problems in the box again. خب حالا سعی کنید دوباره اون معماهایی که اول درس گفته بوده حل کنید، که البته ما حل کردیم، ولی حالا از این به بعد اگه کسی بهتون معمایی گفت، اگه مشکلی براتون پیش اومد، سعی کنید که همین کارو بکنید، روش خیلی متمرکز نشید، بهش گیر ندید. توی زمانی که آروم هستید خود به خود اون جواب میرسه بهتون. خب اینجا گفته چی؟ Now try solving the problems in the box again. خب سعی کنید که دوباره اون مسئله های توی باکس رو حل کنید. آها، did it work؟ کار کرد، جواب داد. خب متن جالبی بود، متن علمی بود. دوستان عزیزم، اگر شما میخواید زبانی رو یاد بگیرید، باید با حیطه‌های مختلف زبانی آشنا باشید. نمیتونید فقط بگید من علمی میخوام، نمیتونید بگید فقط مکالمات خیابانی میخوام. ما در زندگی روزمره و در زبان آموزی یک مخلوطی از همه چی داریم. تو زندگی روزمره‌مون درباره دکتر حرف میزنیم، دارو صحبت میکنیم، کارهای روزمره، کارهای علمی، تعمیرگاه، مکانیک و و و.
بنابراین در یادگیری زبان انگلیسی هم وقتی دارید به لول های بالاتر به سطوح بالاتر میرید میبینید که این متن های ریدینگ خیلی وسیع تر میشن. متن علمی داریم، متن جامعه شناسی داریم، متن مهندسی داریم و در همه این متن ها شما هم دارید اطلاعات جدید اضافه میکنید به خودتون و یاد میگیرید، هم در عبارت ها و واژه ها و لغت ها در ساختارهای گوناگون استفاده میکنید و با کاربردشون آشنا میشید. پس اگه براتون سوال بود که حالا به ما چه، این دلیل هست که باید شما متن های مختلف رو بخونید و بهشون تسلط داشته باشید. خب متن امروز هم به پایان رسید. در پایان این درس ما دو تا تمرین داریم، یه تمرین true false داریم و یه تمرین دیگه هم داریم که سوال پرسیده و بعد با توجه به متن به سوال ها پاسخ بدید. حتما این تمرین ها رو هم برای جلسه آینده حل کنید. دوستان عزیز، درس امروز هم به پایان رسید. امیدوارم که از این درس استفاده لازم کرده باشید. فراموش نکنید متن رو چند بار بخونید، تمرین کنید، هم روخانی و روانخانیشو و هم با کلمات جدید و اصطلاحات جدیدی که در این متن یاد گرفتید جمله بسازید تا کاملا ملکه ذهنتون بشه. تمرین های آخر درس رو هم یادتون نره که حل کنید. و لطفاً فراموش نکنید ما رو در شبکه های اجتماعی هم دنبال کنید و کانال ما رو به دوستاتون معرفی کنید. منتظر لایک ها و کامنت های انرژی بخش شما هستیم. Till next session, take good care of you and goodbye.